मुझे सुने हबीब फरमायो तज्जे मानू मुझी हदीस बुद्धी या बुधाई। सरकार फरमाइन था मुझा मौला ओ मुझा रब करीम इने मानू के तरो ताजो रख जाए जेको मुझी हदीस बयान कंदो आ जेको मुझी हदीस बुधंदो आ वरी बियन तई पहुंचाईंदो आ मुझा रब करीम मां मोहम्मद तो को दुआ तो घुरा त इने बानन के तरो ताजो रख जाए। حضرت عبداللہ بن مسعود تو روایت کرے حبیبن کریمن فرمایا ہوتا لیس المؤمن بالطعان مومن بانو کدے بتانا دین وارو نہ ہوندو آ وللعان مومن بانو کہیں کے لانت کرن وارو نہ ہوندو آ وللفاحش مومن بانو کدے بھی گندا لفظ نہ گالائیندو آ ائی مومن بانو کدے بھی بخیل نہ ہوندو آ کہیں کے تانو دین ہل ہل ہیڑا تیڑا پنے ہیڑو مانے ہیڑی تجھو گھرانو ہیڑو یو تانو آ یو تانو آ مجھے محبوب فرمایو کہیں کے تانو ندیندہ کہو چھو تا تانے دین سا انہ جی دل کے دکھ پوچندو جے کریں کہیں جی دل کے دکھائے تو یہ آ جنو بیت اللہ شریف کے دراہے چھڑے کہیں جی دل دکھائے کہیں جی دل کے آزارے کہیں جی دل کے ایزا پوچائے وہ یہ آج ہی اللہ جے گھر کعبت اللہ شریف کے بھی ڈرائے مجھا دوستو کہیں اللہ جے بانے کے کہیں مانو تانو ہیوں تانو ڈنہیں تا توں ہیڑو سنیو آئیں ہیڑو مسکین آئیں ہن غریب داہ کئی مجھا مولا جے مسکین آیا تب مکھے مسکین تو بڑھایو آ اج ہن مانو مجھے دل آزاری کئی آ بس اللہ جی ذات وٹن جی آہ گھامی وئی چند دیہ گزریا وہ جے کو تانے ہن وارو انہیں جے مال میں نقصان پیجن شروع تھی ویا ہن جے مال میں برکت پیجن شروع تھی وئی تھوڑا ہی مہینہ گزریا سال پورے تھین کا اگ میں چند مہینن جے اندر وہ تانے دین وارو سنیو بن جی ویو جے کے تانو دنے رب انہیں کے مالا مال کرے چھو